عليك السلام يا جد الحسن والحسين عليك السلام عليك السلام يا جد الحسن والحسين عليك السلام عليك السلام يا نور العين سبحان الله إن بلغ سلامي عرضة فيها النبي المختار محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم محمد هو الوكيل الذي شفاعته لكل حول من الأحوال محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم محمد منزه عن شريك في محاسنه فجوهر الحسن فيه غير منقسم محمد تمشي إليه على الساق بالله والنبي محمد यकीनन कलील से दकीके होंगे मैं शायद किबला की इजाज़त से ज़रूर आपसे दरख्वास्त करूँगा कि पाकिस्तान की सालमियत के लिए और पाकिस्तान जिस दौर से इस वक्त गुजर रहा है उसके लिए अल्लाह रब्बुल आलमीन के दरबार में सिर्फ 1 मिनट में ज़रा इस्तिगासा कीजिए लफ्ज़े जलालत के साथ और कोई ज़ुबान खामोश न रहे। वक्त का तकाजा भी कह रहा है, माहौल भी कह रहा है, मौसम भी कह रहा है और सबसे बड़ी बात है कि मिलाद का एक माहौल है और उससे भी ये कफियत करीब है कि खानदान नबुव्वत और रिसालत का दरवाजा है, खाली लुटाया ही नहीं जाता।
تو عرض کروں گا خاندان نبوت و رسالت کی بارگاہ بے کس ناہی میں خراج تحسین ہے. لفظ جلالت کو اللہ رب العالمین کے دربار میں ملتجی ہو کر عالمی اسلام کے لیے اور خاص کر پاکستان کے لیے لفظ جلالت سے استغاثہ کیجئے. کوئی زبان خاموش نہ رہے. یا اللہ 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 یا تھوڑا سا بلائی پہ لے جائیں. یقینی سی بات ہے محسوس ہو رہا ہے کہ خاندان نبوت و رسالت میرے آقا کا دروازہ رحمتوں کا کھلا ہی نہیں ہے بلکہ خیرات ملنے کے قریب ہے. یا اللہ یا اللہ